السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. اس میں سرابیہ جو ایک قصہ بیتا ایک عالم ذکر کتا یہ عالم علاقہ قصہ بیتا یہ عالم گشتے ایک مردی بیتا 10 چوکی بیتا گا چندے غریبی مردی نہیں بیتا ہر گاڑی گونی بیتا کار کتا بزگا پروٹی چیزیں سبزی بہائی کتا وتی چوکی دہی رو دین تگا وہ ہمیں چوکانچی یکی بیتا گشتے دا کے کالجہ جامعہ رسین تگی چوک آج دولا تکلیف بیتا گشتے کی موتی چوکا وانی نا چوکی میں نے دوستا وحدی گشتے کہ جامعہ رستا بے فائدے بچکانے امرا بیتا بے فائدے بچکان گوشتا دا کے راستہ ساری کھپتا ہیروین کشگا و چرس کشگا دا کے ہیروین کتا ہی چوکا مدام پیتا وستاد کا گشتے کی منا پیسہ بدے ملوٹا ہیروین کنا وحدی کی پیتا نداتا جنگ بیتا ہوتی پیتا گوما ہوتی پیتی جاتا پیسے زور زور تگا پیت کہ بڑی کومپ بیت عاجز بیت تی وستا کمزور بیت تی وستا ترا جامعہ رسیلتی تولی آئیے جانے لوٹے مال آجی وستا بھی نشائی وستا گشتے ہر روچے انچے اپکا پیتے گما جنگی گتا پیتا پیسہ نداتا ایشتا گشتے تیزاب گتگی تیزاب گشتے جاگے گتگی اگر متی جامعی توکا شیئے تخصص انچے وانگی بیتا تحتی تیزابی چوارد کتا شیشگی توکا گشتے اپکا لوگا پیتے واب بیتا گشتے تیزاب پورا ہی ریت کا گنتے ہوتی پیتے سارا وتی پیتے سارا پورا ہی تیزاب ریت کا گا گشتے پیتے ہر ڈمود دارت کا گا تحت سارا ظاہر بیتا گا چیئے وستا نشے وستا آپ پیتا کہ وتی سجی زندگی خلاص کو سجی زندگی ساگی تی تکلیفی تی وستا چند نشے وستا اب تیزاب ریت کو دی پیتے سارا منی دوستا انہی چوب آئی گئے مات پیتا نگوما کجا شر بھی چشے چوک واللہ بے شر بھی چشے چوک اگر تو ہوتی مات پتانگو چوٹ بے کنے اللہ تبارک و تعالی بھی باندھا ترہ انچی چوک دنتی ترانگو ہیڈو لکا دنتے وہ صحیح میں کسے میں دوستا اے مردم کے چوکن گئے ہوتی مات پتان آئین سزا چیئے اللہ تبارک و تعالی چی سزا آئین دنتے آکے ہیڈو لکا گئے ہوتی مات پتان ہوتی مات پتان حق ادا نکننتے اولی چیز نبی صلی اللہ علیہ وسلم ہوتی حدیثہ فرمائنی مجھتے الا اخبرکم بے اکبر الكبائر فرمائن نبی کریم صلی اللہ علیہ وسلم مجھتے ما شمارا بکشان درستان چی مسترین گناہ چیئے ما شمارا بکشان درستان چی مسترین گناہ چیئے سیرند نبی کریم صلی اللہ علیہ وسلم گو صحابہ گو بلا یا رسول اللہ مجھتے بگو یا رسول اللہ چیئے مسترین گناہ مجھتے الاشراک باللہ مجھتے درستان چی مسترین گناہ ہماہی تو شرک بکنے اللہ کو تبارک و تعالی چیئے شرکا چی مسترین گناہ نہیں شرکا اللہ تبارک و تعالی ہچ دول نبکشی مردم دعا لوٹیتے بغیر اللہ پلان پیر منا دا پلان فقیر منا دا عبد القادر جیلانی نزان کئی نامہ گرتے یا حسین یا علی اگر یا رسول اللہ یہ شرکی اگر ما رواں پلان زیارت سرا کشاں کول کتا ما پلان زیارتا رواں ادھر شرکاں اللہ تبارک و تعالی شان بخشی گشتگی آئیا چی رن نبی کریم صلی اللہ علیہ وسلم زانے شرکا چی رن مسترین گناہ چیئے گشتے مسترین گناہ شرکا چی رن اما ہیں کہ مردم وتی مات پتا تکلیف بکاں وتی مات پتا نی سرا ظلم بکاں وتی ای مات پتا یا چی رازق نبا شرکا چی رن بچا اللہ تبارک و تعالی ارجا گئے وتی حقا مو مات پتا حق ہور کتا گشتے شرکا چی رن مسترین گناہ اما ہیں اما مردم کے تکلیف کنتے وتی ماتا مات پتا وتی تکلیف کا این سرا ظلم کنتے ایا چی رن فرمائت نبی کریم صلی اللہ علیہ وسلم مسترین گناہ شہادت الزور تو شہادت بھی دیئے پا دروگ تو زانے یہ چیز نبی تا بلے تو رو دروگ بند ہے پلانی گو منا دشمنی ہا مرو شہادت دیں سارے مرکزہ اگر کیسی ہا سارے میں شہادت دیں چیئے مائی دشمنا اگر منی پتا گو کیسی بتگی منی براتا گو موتی براتے امرابا موتی پتے امرابا پا دروگ شہادی دیا یہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی ایک مزنی سکے مزنی گناہی انی محکمہ انکر رچی عجیبی چیز گندے چند پیسے وستا پا دروگ شہادت دیں تے انچے مردم منی دوستا زندگی بھر جیلا روتے ای شہادہ گو دروگی